دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی بگنداتیت۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ شما زانت کہ زند ءِ جتا جتا پڑ انت۔ و ہما مردم کہ ازمی ءِ واہند انت اے زند ءِ پڑا، آ وتی سوسائٹی ءَ، وتی چاگرد ءِ واستہ یک جوانیں کردے پیلو کنت۔ آ نہ ایوکا وتی استیں سوسائٹی چاگرد ءَ یک چیزے دئیگا انت، بلکیں آؤکیں پدریچ کہ استیں، آئی ءَ ہم کہ استیں یک سبقے دئیگا انت، یک درونتے دئیگا انت کہ اے چاگرد ءِ توکا، اے سوسائٹی ءِ توکا تو ہرچ وڑیں یک کردے، یک کارے یا ہنرے کہ زانئے، آ تو وتی پدریچ ءِ واستہ یک راہے تچک کنگا ئے، یک راہے کشگا ئے۔ شما شرپمنداں زانت کہ دنیا ءِ تہا مہرگانی یک بلاہیں ارزشتے استیں۔ مہرگانی بازیں جتا جتائیں قسم و تہر استاں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہمترانیں، ہم دیوان انت کہ آ چہ کسب ءَ پیشگ ءَ یک جیم فیسٹرے، بزاں کہ آئی ءِ کار گوں مہرگ ءِ جوڑ کنگ ءَ گوں، آئی ءِ جوڑشت ءَ گوں ہمگرنچ انت۔ مرچی گوں ما ہمنیاد انت واجہ حنیف بلوچ۔ بیایت ما شمارا بریں گوں حنیف بلوچ ءَ نیادے کنائیں۔ جی حنیف بلوچ، ما تئی منتوار ایں کہ تو مرچی مارا وہد دات، وتی گران بہائیں وہد ءَ چہ وہد کشت ءُ مرچی گوں ما ہم دیوان ءُ ہم نیاد ایں۔ ما تئی منتوار آں واجہ کہ تو منا موقع دات کہ ما وتی ایکسپیرینس ءَ، وتی تجربہ ءَ کہ تو منا جستے چیزے کنے، ما وتی تجربہ ءَ ترا بگوشاں۔ جوان۔ تو درستاں چہ پیسر مارا وتی ایجوکیشن ءُ تعلیم ءِ بابت ءَ بگوش کہ تو کجا ونتا، چے ونتا؟ او واجہ، من بنیادی تعلیم وتی میتگ ءَ چہ حاصل کتا۔ جوان۔ ملیر ءَ چہ۔ پدا ایشی ءَ چہ رند گڑا پدا ما وقتے کالج ءَ ایڈمیشن زرتگ ءَ، سپیریئر سائنس کالج کراچی توکا استیں، ہمودا ما وتی انٹر پاس کتگ۔ انٹر شریں نمبراں گوں پاس کت، دیم ترا کمو موقع ما نہ ملے، کمو مسائل بیتاں، گڑا ایشی ءَ چہ رند بس قدرت ما نشتگ اتاں، چو قدرتی یک انچو مردمے فارنرے کہ ات، تو آئی ءَ منا آفر کو کہ ما ایکسپورٹ پروسیسنگ زون توکا یک فیکٹری پچ کنگے۔ تو اگر ہمودا کائے مئے گوں ما کار کنے تو۔ اے ہمے فیکٹری، ہمے مہرگ ءِ کہ جی ہو۔ صحیح۔ اے کجام سال ءَ، کجام زمانگ ءَ؟ اے استے، سال استے 88، 87، 88 درمیان انچو۔ ایشی چہ پیسر تو دگہ جاگہ جاب کنگ ءَ ئے وتی؟ نہ، اے وقت ما انٹر پاس کتگ، ما انچو فارغ ءَ نشتگ اتاں۔ جوان۔ تو منی پہلا جو استیں، منی کار پہلا ہمشے کہ منا ملتگ۔ تو ما یہ جست کو، چی اے کار، مردم ما جست کو۔ گوشے کار جو استے جیم فیسٹنگ، جیم فیسٹنگ مانا اے سنگ تراشی، سنگ جو اوریجنل اصلی سنگ استاں، چو ہیرا بیں، ڈائمنڈ بیں، یا مختلف انچی چیزاں۔ اے سنگ چہ کجا کیت؟ گارنٹ، اے سنگ مختلف جاگہاں چہ اتکا۔ وقت ما سنگ بنائینتا، مئے کرا اسٹاک ایر بیتا پیسرا چہ۔ اسٹاک ما وقت شتگاں، ہمودا فیکٹری ما برگ بیتگاں۔ ما سجے ایکسپٹ کتاں کہ منا، ما جو سے کار کن، کار کنگا چہ پیسر آئی ءَ من ہمے شرط ایر کتگ کہ پیسر ترا ٹریننگ دے۔ اے یک سال ٹریننگ ہے، بلے اگر تو پیسرا ٹریننگ مکمل کنے، گڑا ترا تو پکا جاب سر لگے۔ ما وہ صحیح ہے، شروع ما وقت فیکٹری ما کار کنگ شروع کو، ٹریننگ باقاعدہ الٹرا ٹیک مشین بیتگا، کسانیں مشین بیتگا، الٹرا ٹیک نام سرا۔ تو اے سے امپورٹ بیتگا ادا پاکستان توکا۔ تو آئی ءَ چہ رند گڑا ما جیسے ٹریننگ شروع کو، باقاعدہ ڈائیگرام ءِ ذریعہ، باقاعدہ بکسانی ذریعہ، اور مارا ٹریننگ دیگ بیت۔ ٹریننگ ءِ واسطہ مارا سیمپل دیگ بیتا کہ اے سیمپل ایں، اے تئی ٹریننگ ءِ مختلف ایشاں تو۔ ٹریننگ ءِ توکا چے بیتا؟ ما پدا ادا دیما رویں، بلے ٹریننگ ءِ توکا شمارا چون سکھارینتا؟ اولی روچ ءَ کہ تو شتگ ئے، اودا ٹریننگ تئی چونی بیتا؟ اولی روچ ءَ وقت ما شتگاں تو اے منارا مشین داتگ ئے، اے تئی مشین ایں، بلے مشین اسٹارٹ کنگا چہ پیسرا تو ترا ہمے ما سکھارینیں کہ تو ہمے جیم ءَ، ہمے سنگ ءَ تو ڈاپ سر چون لگائین، ہمے ڈاپ سر جو فٹ بی نا، ایشی سر تو چون لگائینی۔ ڈاپ چی؟ ڈاپ ہمے یک اسٹک پیمیں ہستیں، لوہے گے۔ آ سب مختلف سائز ہے گا۔ نی ترا سنگ ہمینچکیں ملی، آئی سائز بھی ڈاپ ہمینچکیں بھی نا۔ تو اے ڈاپ سر ما ویکس جتا، ویکس چون جنگ بھی، ویکس من آئی لچینگ ءِ واسطہ، سنگ ءِ لچینگ ءِ واسطہ چون جنگ بھی، او اے چکا دیر تک ہشک بھی، بلے فوراً ہشک بیتگ ءَ چہ نمونہ تو ویکس ءَ گرم کنے، لگائین آئی سرا، اور تو سنگ ءَ پدا چون آئی سرا لچینے۔ اچھا، لچینگ ءَ چہ رند پیسرا من ہمیں ٹریننگ داتگ نا، تاکہ فاسٹ کار بھی بیت، تیز کار بھی۔ تو وقت اے ٹریننگ ما مکمل کو، نی منا داتی مشین سرا، تو بیا مشین سرا، پیسرا ما ڈاپ سرا وتی سنگ لگائیں تا، سنگ ءَ چہ رند مشین سرا تو چون فٹ کنی۔ ہاں، مشین سرا فٹ کنگ ءَ چہ مشین ءَ پدا اینگل چون دے، بک میں کہ رہے تو بک کے ذریعے ہمارا سوچ جاتی ہے۔ 45 اینگل ہے، 35 اینگل ہے۔ ہرچ کہ اینگل ہے ہستے، ہما اینگل ہے مطابق تو جو ہستے وتی مشین سیٹ کنے۔ ہما ڈائیگرام ہے مطابق۔ نی فرض بکن ترا یک گول شیپ ہے بنائینی ہے، آئی اینگل مختلف بے۔ اور دگہ کہ ہستے اوول شیپ ہے، آئی اینگل مختلف بے۔ اور دگہ یکے ہستیں چورس ہیں، یکے ریکٹینگل شیپ تو کہ مختلف شیپ ہے نا۔ ایشانی ڈائی نہ بنتگا۔ اے مطلب مارا وت اینگل دے گی، مشین اینگل دے گی۔ اور مشین ما وت سیٹنگ کنگی ہے نا۔ یک برے من ہمیں سکارینتی ہے۔ ہفتے کدا من ہمیں سکارینتی مشین اینگل چون دے گی۔ تو وقت ریکٹینگل شیپ تو کا وقت تو یک سنگے بنائینگے، تو ریکٹینگل تو چون دے یہ شیرا۔ مطلب سنگ جو سے رف ہے نا، آئی کوئی شیپ نیست، ہچ شیپ نیست ہے۔ بلے تو وقت مشین دئیے ڈاپ فٹ کنے مشین سرا، تو وقت جالا جو ہے لیپ لگے۔ لیپ است یک انچو گولیں چیزاں مختلف آئیں گریڈ است نا۔ یک کے جیسے سافٹ گریڈ ہے، یک کے پالش گریڈ ہے، یک کے جو است رف گریڈ ہے، آ جو است تراشی سنگا پورا۔ سنگ ءَ تراشی آئی سائز ءَ کاری رتر دنتے۔ پدا آئی ءَ چرن تو اینگل آئی ءَ مختلف اینگلانی توکا جو استیں آئی ءَ سنگ توکا ڈیزائن مان کنے وت۔ اینگل ءَ چینج کنے، سنگ ڈیزائن چینج بھی۔ مطلب آئی توکا شائننگ کے، آئی توکا ریفلیکشن، خاص طور پر ریفلیکشن چارگ بیتا۔ سنگ دو چن بینتن بنانے گے۔ یکے مطلب دیم سربر سائیڈ ہے، یکے چیر سائیڈ ہے۔ اینی اینگل انچو دے پیسرا ما چیر سائیڈ ایکشا بنائیں تا۔ اکثر اے چیر سائیڈ بنائینگ بیت، چیر سائیڈ ءَ ما اینگل دیں شے بنائین اے کمکے دراج شکل ءَ بی۔ پدا آئی چرن اے ہمیں واسطہ بی تاکہ ریفلیکشن بی بی لائٹ ہے نا۔ جالچ وقت سنگا لائٹ لگے برزا چے جو شو اینڈ ڈلت پچ بی۔ چو شائننگ بداں برزا چے نا۔ پدا برزا مختلف اینگل ہیں، جالے مختلف اینگل ہیں۔ سنگے اور سائیڈ ہے یک کسان ایک رنگ پیمیں نہیں تا یلدا تا۔ آ تقریباً باز کسان بیتا تو انچو مید ٹال برابری ہے، اسے کسان نے یل داتا، تاکہ ایشی دوئیں پارٹ الگ الگ ہوا، مطلب ہیڈ الگ ہوئی، ٹیل الگ ہوئی نا۔ تو بلے ما جو اینگل وقت داتگا، اے باقاعدہ سجسٹڈ اینگل بیتگا۔ اے جو استیں مردماں جو ریسرچ کتا نا، اے ہمیں پہ ریسرچ کتے کہ وقت ما ہمیں اینگل دیں، جال ریفلیکشن لائٹ برزا صحیح بے اور شائننگ در بے سنگا چے۔ تو ایشی ءَ چہ رند کافی دیر تک من ہمیں اینگلنگ سکارینتگ۔ اچھا، تقریباً من کلا ما 3 ماہ تک جو استیں مشین سرا ٹریننگ کو، ہمیں چیز اینگلنگ چون بی۔ ایشی فنیشنگ سنگ ءِ گڑا اے دگہ پروسیس ہی؟ ہمیں فٹ ہمیں جائے گا۔ فنیشنگ بھی ہمیں مشین سریں۔ پیسرا جیسے یک لیپ ما ایر کن، لیپ یک رف لیپ ہے نا۔ رف میں بالکل آئی ہچ نہ شائننگ دا، نہ چیز، بالکل آئی ءَ کٹ کنتے۔ اور یک آپ ءِ کسانیں ڈرم ءَ آئی سرا لیپ سرا لگے۔ آ جیسے ڈراپ ڈراپ آپ لیپ سرا ریچی۔ تاکہ دگہ لیکوڈ چیزیں نہ، دگہ لیکوڈ نہ، صرف سمپلی آپ بیتگ۔ تو ایشی ءَ چہ رند لیپ ہلت، مشین ما چالو کتا، لیپ ہلتا۔ آئی اسپیڈ میں دستا بیتا، نوب بیتا اسپیڈ ہے۔ اگر تیز کنی بیتا، اگر تو ایکسپرٹ ہے تیز کنے تو کٹ کت کنی۔ اگر تو ٹرینر ہے، گڑا آئی اسپیڈ کم بی۔ تو وتی حساب ءَ یہ کٹ کنن۔ تو چونکہ ما ٹرینر بیتگیں تو ما یہ اسپیڈ یک لمٹ سر مارا سوج دے بیتا کہ اے لمٹ سر وتی مشین اسپیڈ ایر بکن۔ تو ٹرینر ہے تاکہ سنگ در میں تی ڈاپ اچے نا۔ دگہ مسئلہ ما بی۔ سنگ در کے اگر میں تو ٹریننگ والے سنگ بیتگیں اے مشکل نہ بیتا۔ وقت اگر مارا اوریجنل سنگ دیگ بیتا، آئین سر آ در کے گڑا تم نقصان کافی بیتگا گڑا یہ۔ تو ہمیں واسطہ مارا یہ سخت ٹریننگ داتے کہ سنگ و شما اسپیڈ مدے زیادہ شروع ہوا۔ اسپیڈ رندا دات کنا وقت سکے ٹرینڈ بے گڑا۔ سال منی چونا پیریڈ بیتا ٹریننگ ہے، بلے یہ چیز ما درو کتگا سکتگا۔ تو ما 6 ماہ توکا کور کو۔ واہ، واہ، واہ۔ بجائے سال یا چے۔ اے باز انسپائرنگ چے شوق سک باز بیتا نا۔ سال یا ٹریننگ 6 ماہ۔ 6 ماہ توکا ما کنٹرول کو، سجیں چیز ما سکھتاں درو۔ اور ڈاپنگ ءَ چے بغیر اینگلنگ تک اور آئی فیسٹنگ، آئی سرا جو فیسٹ کاینت ہیں، اپ سائیڈ ڈاؤن سائیڈ فیسٹ کاینت ہیں، ایشانی ٹریننگ تقریباً ما مکمل درو سکھتاں۔ جوان۔ واہ، واہ۔ تو ایشی چہ رند نی من را جو استیں یک انچیں رف سنگے داتی من اشی تی ٹریننگ تو مکمل کتا۔ نی تی ما امتحان ءَ گریں، من امتحان باقاعدہ بیتا نا۔ ٹائم چارتا چکا ٹائم پیریڈ توکا تو اے سنگا بنانے۔ نی سنگ پیسر منا راؤنڈ شیپ ءَ داتی۔ تو اشی مطلب اینگلنگ وقت بھی نا اینگل دئیگ اے باز مشکلیں کارے۔ چہ یک سنگے سرا کدی کدی سئے اینگل بیتگاں مشکل نہ بیتا، 10 اینگل بھی یک سنگے سرا کدی کدی اتکا تو آئینی فیسٹ کسان بیتگاں، شائننگ آئی خوبصورت زیادہ بیتا گڑا۔ تو گڑا اے منا سنگ وقتے داتی ما کار کو سجیں لگائیں تا ٹائم چارتی سم تقریباً ما سینٹی میٹر حسابا اے جو است بنائینتا بیتگاں سنگ نا۔ تو نا ملی میٹر، سوری، ملی میٹر حسابا بنائینتا بیتگاں۔ تو من سنگے داتی، من چو یاد ہے، سنگ 6 بائی 4 ملی میٹر ہے۔ شش جو سے ریکٹینگل سنگے داتی، ریکٹینگل شیپ بہ دینا، سوری، ریکٹینگل گول من داتی کتے، بلے آ کم صحیح نہ بیت، من ما شروع، بلے ریکٹینگل صحیح بیت۔ ریکٹینگل شیپ توکا 6 بائی 4 من داتی شے بنائیں تو، اور ٹائم پیریڈ جو سے نیم گھنٹے توکا فنش کم بھی دی من۔ ٹائمنگ من داتی آ۔ بلے ما وقت ایشی رف کو، رف ءَ چہ رند پدا آئی ءَ اینگل دات۔ اینگل دے گا، اینگل وقت بھی اینگل سافٹ ڈسک سرا بھی نا۔ اے ڈسک بھی لے پر ڈسک بھی گوشنتے۔ تو یک سافٹ ڈسک ہستیں، آئی سرا ما یہ اینگل دا۔ اینگل دے گا چہ رند نی سے فائنل راؤنڈ ہستیں، فنشنگ ہے، پالشنگ ہے۔ گڑا پالشنگ واسطے یک لیکوڈ ہے کہتے ہیں، ایشی ڈسک الگ ہے نا۔ ڈسک ما ایر کو مشین سرا، اور آئی کم لاکنگ وغیرہ بھی ہمارا ٹریننگ میں چون لاک بیتے ہیں نا، لاک کو۔ اور ہمیں اسپرے یک کے ہستیں بوٹل توکا کہ شائننگ والا، آئی من نام انی فی الحال یاد نہیں ہے، بلے ہمیں لیکوڈ مارا داتا ہے کہ شیا جو سے، ما ٹریننگ توکا سکھتا بیتا، چکا لیکوڈ اپلائی کرنی ہے ڈسک سرا۔ تو شائننگ کے واسطے۔ اے شائننگ کے واسطے۔ پدا ترا انچو محسوس بھی، مطلب، رف نہ، بالکل نوکیں چیزے توکا چہ در کئے نا۔ تو گڑا چچو اے وہدی چچو مردم شمئے گوما کار کنگا ایں؟ اے وقت تقریباً ما ٹرینڈ مردم، شروع ما چار مردم بیتگیں۔ فل ٹریننگ مارا ایشی داتا نا۔ دو منا چہ سینئر بیتگاں اور دو، بلوچ بیتگاں؟ ہاں، آ بھی بلوچ بیتگاں۔ اور دو پدا ما جیسے چار مردم، دو ما جونیئر بیتگاں، دو ما سینئر بیتگاں۔ اے پدا کجا گڑا شتا؟ بہا واسطہ کراچی مارکیٹ ءَ؟ اے جو استے کراچی مارکیٹ شتگاں اور مختلف دنیا مختلف جاگہ شتگاں۔ اور اکثر اے مندریک ءِ توکا مان کنگ بیتا؟ نہ، اے مندریک ءِ توکا بھی مان بیتگ اتاں، اے نیکلس توکا ہار وغیرہ بنیتا، مختلف سائز ءَ بہ نا۔ تو مختلف سائز ءَ کہ ہار توکا بھی اتکاں، اے درانی توکا، ایئرنگان توکا، اشان توکا فٹ بیتگاں۔ ادا صرف شیپ بنائینتا، شائننگ داتا، تیار کتگاں۔ باقی آ دگہ جاگہ فرض بکن تو ہمارا آرڈر دا۔ سعودی عرب ءَ چہ یک مزنیں آرڈرے اتکگا، سعودی عرب ءَ باز بہترین آرڈرے۔ اور اشی واسطہ ما شپ ءَ تقریباً 4 بجہ پاد اتکیں۔ شتگیں، چہ کسانی بیتگاں، باز کسانی بیتگاں، 2 بائی 3 ملی میٹر بیتگاں۔ سائز باز کسان بیتا، بلے آرڈر باز مزنیں۔ تو اشی تیار کنگ ءِ واسطہ ما شتگ اتیں تقریباً 4 بجہ صبح اور بیگاہ 4 بجہ میں چھٹی بیتا۔ تو اے آرڈر آئی لمٹ داتا بیتا، انچو وقت توکا من اے چیز لوٹا، مال لوٹا نا۔ اور سنگ آئی وت روان داتگ، ہمیں سنگ منی سنگ بنائینتا شما۔ تو سنگ مختلف شیپ بیتگاں، مطلب رف بیتگاں، گڑا ما سائز داتا، شائننگ داتا، کمپلیٹ کتا۔ تقریباً آئی مارا ماہے پیریڈ داتا بیتا، ماہے توکا تقریباً، من انچو یاد ہیں کہ ما مطلب 10,000 جو سے چون بنائینتگا یک ماہے توکا۔ ما چار کس تے، ما ٹائم ڈیوٹی تو مطلب حساب عارف صاحب زندگی ءِ بازیں چست و ایر دیستگاں، دگہ چیزے ما چست ءَ ہمیش کتا کہ تو ملیر ءِ تہا جم یا کھاد، کھاد گوشنتی، انگریزی چی گوشنتی؟ کمپوسٹ گوشنت۔ کمپوسٹ۔ یک زمانگے تو وت کمپوسٹ جوڑ کتا و ہمے لانانی واسطہ کہ کھا شرپ منداں جدے لوگانی گیٹانی دیما کہ کھا رودی، تو ایشی یک خاصیں کمپوسٹ یا کھاد یا جمے دئیگ بی کہ آئی گروتھ ءِ واسطہ، آئی ردوم ءِ واسطہ آئی ءَ پائدگ مندے۔ و حنیف صاحب یک وہدے ہمے کار ہم کتگ کہ ایشی واسطہ، ایشی کار ءِ تہا یک شریں تجربگے ءِ واہندے۔ حنیف صاحب، اے کار چچو وہدا، ایشی پروسیسنگ کم و باز بگوش، مئے کرا ٹائم وہد کم ہے اور تو ہم جلدی اشتاپی روگی ہے۔ تو ایشی بابت کم بگوش، اے چونیں تجربہ ہے؟ اے باز بہترین تجربہ ہے۔ اچھا، آ وقت آ کار ختم بی، جیم فیسٹنگ ءِ کار ختم بی۔ گڑا پدا ما یک باس کم ڈنے بیتگاں مردم۔ تو آئی یلدا شو، گڑا پدا دگہ یک سنگتے اتک، آئی ءَ کمپوسٹ ءِ کار شروع کو۔ کار دگرے ءَ چون یا ما دار ءِ کار ءَ، بلے کمپوسٹ ءَ۔ خاک صحت۔ خاک صحت نام سرا۔ اے نام سجسٹ کتگا، ما خاک صحت نام سرا ما کمپوسٹ بنائینتگا۔ ایشی یک عجیبیں پروسیس ہے، کمو مختلف کچن ویسٹ وغیرہ یا جمع بیتگاں، پدا جم جمع بیتا اور دگہ ایشی ءِ چہ علاوہ کاغذ آئی توکا مکس بیتا، کوریگیٹڈ کاغذ استاں، ما گتہ ءِ شکل ءِ کاغذ ہیں، اے جمع بیتا۔ بلے ما یک دگہ چیزے کتا بیتا، ما یک سولوشن بنائینتا، لیکوڈ بنائینتا مشین ءِ توکا۔ آئی پروسیس منی کار آئی سرا بیتا، مشین سرا زیادہ نا، لیکوڈ بنانے کے سرا۔ ایشی اے پروسیس کمو کمپلیکیٹڈ بیتا، کمو مشکل بیتا، چی ایشی ٹائمنگ اور ایشی دگہ ٹیمپریچر ایشی بالکل مینٹین کنگے واسطہ تقریباً 72 گھنٹہ واسطہ جو ہے ما یکے کٹ اتکا بیتا مشین واسطہ۔ آ مشین توکا کٹ مان بیتا، 72 گھنٹہ توکا جو ہے پیسر یہ کول کنگ بیتا، 24 ٹو 23 ڈگری توکا، سیلسیس توکا نا۔ ایر کنگ کپتا۔ گڑا اے پورا واچ کنگ بیتا، زیادہ گرمی بی تو بیکٹیریا میرا آئی توکا اس سے فائدہ نہ بی گڑا۔ تو تقریباً اے 72، نہ، سوری، 24 آورس توکا اے ہمارا کنٹرول آگا بیتگا، شپ گھر گڑبڑ مہ بی۔ تو 23 چہ 24 سیلسیس بیگ لوٹے۔ چہ مئے کرا عموماً 30 ڈگری سیلسیس بی، مئے کرا نا 30 ڈگری بی، بلے 30 ءَ رسینگی نہ، گرماگا تو انگا زیادہ بی، بلے مارا اے جو اسے مینٹین کنگی ہے 23 چہ 24 سیلسیس تک۔ ما اے مینٹین کتا، مئے کرا کولر بیتا خاصیں اور دگہ ماشین بیتا، مشین بیتا مئے کرا ماپ کنگے واسطہ، تو تھرمامیٹر بیتا۔ گڑا ما آئی سرا فٹ کتا مشین، ٹیمپریچر چیک کنا کتا۔ وقت کولنگ جو سے کم بیتے، گرمی نیمگا روگا بیتا، گڑا ما آئی ءَ کمو پروسیس کتا، پروسیس ہے کہ بیتا ما کتا، آئی شرن گڑا کول بیتا، گڑا مینٹین کتا۔ ایشی ءَ شرن 24 گھنٹہ ءَ شرن ہمیں کٹ ما زرتا مشین توکا ما کتا۔ نی مشین جو سے انگا دیما 24 گھنٹہ دگہ ہلتا۔ ہمیں کٹ مشین توکا ما کتا، مشین پیسر آپ ما کتا، آپ بھی خاصیں آپ ما بیتا، ای توکا TDS check کتا بیتا، مختلف منرل چیک کتگا، مئے کرا مشین بیتا، آپ چیک کنگے۔ ادرو چیک کتگا، نی آئی توکا کٹ ما کتا، 24 کلاک مشین ہلتا۔ اور مشین یک لیکوڈ تیار کتا جو بیکٹیریا فل بیتا، ای توکا بیکٹیریا، بینیفیشل بیکٹیریا بیتگا، ای توکا یعنی کہ فائدہ مند بیکٹیریا۔ تو گڑا اے پدا پروسیس بیتا، 24 گھنٹہ ہلگا چہ رند گڑا ما اے ڈرمن توکا ما کتگا لیکوڈ، مشین ءَ چہ کشتگا۔ اور شے اسٹین کتگا، مطلب چاڑتگا۔ اسٹیننگ ءَ چہ رند آئین توکا ما کتگا، کینن توکا ما کتگا۔ اور کینن توکا ما کتگا، گڑا شفٹ کتگا ہما جاگہ کہ مئے گراؤنڈ بیتا، ہمودا ما شتگا۔ را مٹیریل ہمودا ایر بیتگا، آئین سرا ما اسپرے کتا اے۔ ہاں، ہمے لیکوڈ آئی سرا اسپرے۔ ہاں، ہمے لیکوڈ زرتگا، فرض کم کچن ویسٹ، جام، کاغذاں مختلف چیز۔ اور اے وقت اے ما سے کنٹینر بنائینتا بیتا، اے خاص سائز بیتا کنٹینر۔ کنٹینر توکا ما اے مطلب لیئر بنائینتا، پیسرا کاغذ ایر کتا، پدا جام ایر کتا، پدا کچن ویسٹ بیتا۔ انچو تقریباً 8، 10 رو بیتگا مزنیں۔ 8، 10 رو بیتگا اور آئین توکا جو سے اے چیز ما کتگا۔ ما کنگا چہ پیسر ما رو بنائینتا جالا زمین سرا نا۔ تا اور اسپرے کتگا، اسپرے چرم کنٹینر توکا ما کتگا۔ نی کنٹینر توکا تقریباً ہفتگے توکا شن ٹیمپریچر ہائی بیتا، باز برز شتا۔ تقریباً شانی ٹیمپریچر 72، 75 ڈگری سیلسیس رستا۔ یکدم دیت درائے گا بیتا انچے نا۔ تو دیت درائے گا چرن نی مارا محسوس بیتا، نی باز وقت باز چن بھی گرمی بھی تو ایش بننتے گڑا ختم بین شن بیکٹیریا نا۔ بیکٹیریا کافی میرا بھی اے پہلا سیشن توکا، بلے ایشیں کہ گرمی دیگ ضروری ہیں تاکہ کمپوسٹنگ آئی توکا بلے بی نا۔ تو آئی چہ رند جو استیں پہ دومی اسپرے کتا۔ دومی اسپرے کتا چنچو روچا بعد؟ تقریباً 2 ہفتگا چہ رند دگہ اسپرے بیتا۔ دگہ اسپرے بیتا، پدا ٹرن اوور کافی بیتا۔ پھر کنٹینر چہ کشتگاں، ٹرن اوور کتگاں، تاکہ آئین توکا کمکے کولنگ بیا۔ مزدور ہمینچو بوتگاں کہ آہاں ٹرن اوور ہاں، ٹرن اوور واسطہ مزدور بیتگاں دگہ۔ آیاں کار کتا بیتا، گڑا ما ٹائمنگ سجے نوٹ کتگاں، رو نوٹ کتگاں، کجا رو جو استیں، کجا لائن کدی مارا ٹرن اوور دیگی۔ ٹرن اوور کنگ باز ضروری بیتا، تاکہ استیں کولنگ بھی بی نا۔ کولنگ بھی پدا کنٹینر توکا مگنو پدا ٹیمپریچر بڑز شتا۔ ہاں، تو اے اے مزنیں پروسیس ہے، بلے مزنیں مطلب کہ اے کراچی کجام کجام ایریا شما سپلائی کتا؟ کراچی تقریباً، کراچی تقریباً ما باز جاگہ ما وت سپلائی کتا، سپلائی بھی کدی کدی ما وت شتا۔ کجام ایریا؟ ادا ما ڈیفنس شتگیں، کلفٹن شتگیں، ناظم آباد شتگیں، ما رائل ایگرو کہ استیں دا سبزی منڈی دکان، ایشی تو باقاعدہ میں ایشی ڈیلرشپ زرتا بیتا، بلکہ ایشی کرا مال میں بیتا، زیادہ تر ایشی کرا ایر بیتا۔ تو مختلف سائز بیتگاں، ما تقریباً 50 کے جی والا بنائینتا بیتا اور 5 کے جی والا بیگ بنائینتا بیتا۔ ہاں، ایش ہوتگا۔ مطلب، اسی تئی تجربہ ہستے، سب نو ما کنکلوژن نیمگا رو، جی، جی۔ یک چیزی پیغامی ما چہ تو چہ زورگ لوٹیں کہ کراچی بیپاری جاگہ ہے، یک تو بگوش کہ معیشت کہ استے بنجاہ ہیں ادا۔ ایز اے بلوچ، مطلب، تو اے مارے کہ ادا بلوچ آنی واسطہ چی بازیں، اے ہمچی سیکٹر کہ ادا بلوچ نہ رواں، من باز کم دیستا کہ ادا کار کتگے۔ تئی ہیالا چوشیں انگتا بازیں جاگہ ہستاں کہ حالیگا اگاں بلوچ ادا انویسٹمنٹ بکا، کار بکا، تو اے واسطہ چوشیں راہ جاگہ ہستاں کہ آ ہو، منی خیال ءَ، ہو، اے چیز سب بس پٹگ لوٹاں، چارگ لوٹاں نا، یعنی کمپوسٹ ءِ بارے ما، مئے بلکہ ملک ءِ توکا کمپوسٹ زمیندار خاص طور پر باز کم زاناں کہ کمپوسٹ چی ہے، چون بنی، اے زمین ءِ واسطہ چے فائدہ دا۔ پیسرا ہمے چیز چارگی ہے نا۔ کمپوسٹ بنائینگ دگہ چیزیں، آئی فائدہ حاصل کنگ چے پیم فائدہ دا۔ زمین ءَ چے پیم جو اسے سیلنٹی ہے ختم کائی، اے چیز چارگ لوٹاں۔ بلوچانی سے اسکوپ منی خیال ءَ مئے ایگریکلچر توکا بلوچ باز انوالو ہیں۔ بلوچ فیملیز باز ادا سندھ توکا یا حب سائیڈ، اے سائیڈ باز است وندرا۔ تو اگر اے سائیڈ اے چیز بچاراں اور ایک سیکٹر توکا موقع باز ہے اور زمین فرٹائل کرنے واسطہ، زمین طاقت دیگا واسطہ اے ایک بہترین چیز ہے کمپوسٹ۔ اور شی وقت تو یقین بکن، وقت ما کلفٹن مال برتا ادا، دے مردم تیار بیتگاں پیسرا کہ بھئی مارا کمپوسٹ بدے۔ چی لات باز مردم کمپوسٹ بارے اویئر بیتگاں، زانتگے، گڑا آیاں قدر کتا یہ۔ ہرچی نزانتا تو گڑا آئی منتوار آں صاحب، تئی باز باز، باز باز وقت ات، گوں ہم دیوان بوتے، ہم مجلس بوتے، تئی منتوار۔ باز باز، باز مہربانی۔ Thank you. History maker Balochi.